اهو ٻڌو اٿم ته اڄڪلهه اهو لالو لعنتي هن علائقي ۾ لٿو پيو آهي. مسئلو ڇا آهي؟ ها اهو لٿل آ. لٿل آ نه پوء سائين نه جوئي جو خير نه سمجهه. ها سڃاڻانس مان بابا بڻيادي ٺرڪي آ. السلام عليڪم هن دنيا جا ستون نمبر لوسي ڏي خبر هتي بيٺو آهين ڇا جي لاء؟ ڳالهه ٻڌ شيطان کي ياد ڪيو ته شيطان منهن ۾ توکي ڀلا ڪا تڪليف. هڪڙي ڳالهه توکي ٻڌايان؟ ٻڌاء. مان شيطان جي ٽيون نمبر ڌيء پرڻيل آهيان. ڏي حال حال. خوش آهين؟ اڇا. معنيٰ ٻڌ. ها. هي زال جو چولو پاتو اٿئي يا لعنتي ڪيو ڇا اٿئي؟ آئي ڪيئن؟ اڄڪلهه ڪپڙو مهانگو ٿي ويو، کنڊ مهانگي ٿي وئي، بصر مهانگي ٿي ويا، چڱا ڀلا ماڻهو ماين جا ڪپڙا پايو ٿا پيا هلن. اڄڪلهه ڳالهه ٻڌائين، اڄڪلهه دور اهڙو اچي ويو آهي جو قيامت جا آثار پيا ٿا اچن، مرد مايون ۽ مايون مرد ٿيندا ٿا وڃن. خبر اهو قانون نڪتو آهي ته توهان جون شڪليون به ڦرنديون ٿي وڃن، پهرين کدڙا ٿيندؤ پوء مايون ٿيندؤ. ڏي خبر تو وارو ٻوٿ سڪي ويو آهي لعنتي ڇو؟ رات جو زال بجا ڏيندي اٿئي ڇا؟ توهان جهڙا بيغيرت جو هر هر منهن ۾ ملندا ته ٻوٿ تهڙا ٿيندا. ڀلا ڏي خبر اڄڪلهه ڀلا هن جوء ۾ به ٿو گهمي. اصل ۾ مسئلو اهو آهي ته تون ٺارو، تو وارو ڀاء ٻيو هڪڙو لعنتي پيارو. انهي پليت جو نالو نه وٺ. مان ٿو چوان ٻئي نياڻيون اٿاريو خدا جي ڪا مار پوي الله توهان کي نياڻيون ڏنيون جيڪڏهن خدا نه خواست انهن ٻنهي نياڻين جي جاء تي توهان کي ڪو ٻه کدڙا پٽ ڏيان پوء ڇا ڪيان ميلا ڪمايان ها. اڙي توکي ته خبر آ ته مان پراڻو ميلائي آهيان کدڙا ته ميلن ۾ نچائيندو هوس نه چورو مارو هو ئي کدڙو ڪنهن نڪ ۾ پولي به اٿس. ڇڏيو ڇڏيو ٻئي ڀائر پاڻ ۾ ٺهو هڪ ٻئي سان مٽي ڪيو. هاڻي ڳالهه ٻڌ تون جو ڀلا ڄام شوري کان گهرئون درئون ڪرايو ڀري هتي پهتو آهين، ڀلا تون ڪا هتي پياري سان مٽي مائٽي ڪرڻ آيو آهين نه. يا ڀلا سڱاوندي ڪندو هئين؟ نه. مسئلو ته اسان کي. مسئلو اهو آهي ته مان چاهيان ٿو ته پيارو ۽ ٺارو پنهنجو پاڻ ۾ مٽي مائٽي ڪن، جيڪڏهن نه ڪندو ته ياد رکو قيامت جي ڏينهن توهان ٻنهي جي لاشن کي نوڙيون ٻڌل هونديون، توهان جي ٻوٿ تي ڌورو ٿڦيل هوندو جنهن کي ڪتا چٽيندا. ها. پر حال في الحال تون منهنجو مٿو نه چٽ، مهرباني ڪري هتون هلڻ جي ڳالهه ڪر. ها بس ته پوء.